أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله والعاقبة للمتقين والجنة للمأوى. هدينا صلاة وسلام على سيد الأنبياء والمرسلين شفيع مذنبيين أبي القاسم محمد ما شاء الله برگاہ بھی سونا ہے پنڈال بھی سونا ہے تے مومن بھی سونا ہے صلوات حق ادا کیتا کرو درود آل محمد پڑھ کے اچھی آواز میں صلوات والا وسیعی وخلفاء تهي وابن أمي وبابا ورسائي علمي علم الأولي خيرين يا فاروق آدم امیر المومنین صلوات ہو جاوے بڑی مہربانی حوصلہ افزائی دا شکریہ گھر دی مجلس سے خدا گواہ ہے خوش آمد نہیں جتنے ایک پیار مومن دیتا ہے میں بھولی نہ سکتا ہر مجلس دا بانی سید ہی ہوندا ہے کیا بات ہے ٹھیک ہے کسی جات ہی ہو جاوے ضروری نہیں بھائی اتھے ہی ہے جتھے ہی ہے ہاں عزاداری ہے ہی سادات دینا انہاں نوں خوش کیتا کرو جنہ اللہ واسطے کئی شے نہ بچائی ایک بہن راضی نہ کیتا کرو بڑا ماریا مسلمان علی دی دین میں دھیاں قربان زخمی ٹر گئیاں ہن سن دے پیا ہوں نا تلاڑا صاحب کول انہاں فرمایا ہے تماچا جس ویلے لگا ہے نا میں سخت پڑھیا کدی نہیں اج میرے کول بڑا مشکل نال جملہ نکل گیا ہاتھ میری سینڈ ایتھے ہی رہن جس ویلے جناب سجاد بھین نو قبر چلایا نا بھاویں کڑیاں ہیں نا ایتھے ہاتھ میری سینڈ دے رہے ہیں تے آدری سجاد میرا ہاتھ نہ چاہیں آیاں
والبارا بارا چمن صدرات ہو گیا تو سامنے دیوٹی دینے کوئی فنکاری نہیں سنیوں سنیوں احساس لے کے آیا کر کونڈ پیا کہنیاں دھیاں آئیں جنہیں دربار چھل دیا رہی ہیں آدھی رہی ہے وی ام مدینہ علی زینب والا دے کمینے لو آگن لے بین پردہ داری میں میرا امار دا امار میرا آئے نگرندہ شاہ رشیہ نہ ہوئے بیویا دے حسین میں بچرے قربان کا چھوڑا لوکا ہزار بری حوصلے نال حوصلے نال مولا دے مدا خان وی رندے پین جی کہ نسرا آدی دے یہ پڑھ قرآن مین کلی رہ گئی بیویا دے کینو سجا میرے چھڑا والے کس جائے بڑی روحانیت ہے مظلوم دی پھوڑی تے میں بھولیا نہ میں تھکیا نہ میں ممبر تے کھڑا ہوں آج تائیں ممبر تے میں جھوٹی قسم کدی نہیں چاہی میرا ذہن کچھ ہو رہا مگر ماحول بڑا سونا بن گیا سیدہ کل پدرہ پھرا جھولی چاہ کے دعا پہ منگنا مرتن کربلا بکھاوے اکھا نالو خیمے میں کھیں جتے میرے نال بھوکا لتھا ہے جتے آدھی رہی ہے مار گئی ہوں میں براد قاتل نہ بولا واہ بھائی واہ میں بچنے کر رہا ہوں نوکر حوصلہ حوصلہ میں نوکر ہزار باری آتا ہوں اچھی جائے جنہیں زلال بیٹھیں گوائی دے سے سا کر لو جتوئی صاحب میں بڑا اکھا جب این سنا ہونا ہے میں وقت پہ آدھا اچھی جائے جتھے بھین کھڑی ہے جکی جائے جتھے برا کسدہ پہ آئے آدھا پہ آدھی شمر دے میں کھے ہاتھ زلفا سارا ہی نونی نازا سارا بھائی میرا لفظ سنو سا کر لے گوائی کون پی ڈین دیئے اپنے دور دی بطول چار سال دی معصومہ پیو دے قاتل دے پاسے دے کیا دیئے حکمال ترٹیا دین سارا ہی رونی مازا زہرہ میں صدق جاوان
فاطمة کو ہائے حسین ارمان ارمان یوے ایندا جیندا ہوندا جرنیل عباس میں حسین بادشاہ دے منبر تے کھڑا سبحان اللہ میں اپ رک گیا اگلا وین بڑا اوکھا جیا ہے مگر اس تو پہلے لفظ تبدیل پہ کریں بی بی ادیا ہر رب تے شمار کرے رہے میرے پیو دے وال جدا ہے قاتل دے پاس دے کہہ دی تیری جرات نہیں آج جیندا ہوندا جرنیل عباس واہ بھائی واہ بی بی دی آواز دی ظالم حوصلے نال سادا جتنے بیٹھے بی بی دی آواز دی ظالم آج میرا چاچا ہویا میرا جرنیل ہویا اے کمینہ دے کدا معصوما تیرے چاچے دا نام کے بی بی آدھے میرے چاچے دا نام عباس ہے ساری فوج دا جرنیل ہے کتا سے آئے ظالمہ دا معصومہ عباس نو میں قتل کیتا ایک نہیں دو کم کیتے بی بی آدھے کیڑے کم کیتے نہیں ظالمہ دا عباس دا قتل حقیقت وچ آئی قتل حسین دی مادا پہلے قتل عباس نتا کی تہائی مان بھین میں سب کے جوان اگلا میں سن ہوں تو سمجھ آئیے ظالم دا عباس دا قتل حقیقت وچ سلام ضروری نہیں جو میں گھنٹہ پڑھا بات پڑھا میں نوکر ہزار واری یاد بی بی یادیا ہر ضرب تے شمار کرے نہ میرے پیو دے وال جدا ہے او تیری جرات نائی ایندا جیندا ہوندا صحت دے وے مولا توانی صحت دے وے پتراں نال آباد رہو پورے پاکستان دا مجمع ہاتھ چاؤ بھائی دعا منگو دعا منگو دعا منگی کرو شالا کوئی تھی
بھی ان مریدہ نہ ویکھے ایہ جملہ بہاولپور دوئی صاحب بہاولپور میں جملہ دیتا ہے میں اکشیوں دعا منگی کرو شالہ کوئی دھی پی ان مریدہ نہ ویکھے میاں زیشان پتی کھڑا ہو گیا ہے ہاتھ نپ گیا دا سیداد اللہ اس تبدیل کر دعا اور منگا میں کیا کیویں منگا ہاں ماتم کر کے آدھا ہے ایو کوئی دعا مانگ ہر مومن ہوا دعا منگی کرو شالہ کوئی پیو تھی مریدہ نہ ویکھے واپس بلایا نے نا جگر سنبھال بندے آدن مجھ سے روحانیت نہیں رہی اندر درد ہوئے تو روحانیت ہوں دی من ویک اس حرام سادے دیوے دی پئی آئی غریب دیا زلفا چت پاس ظالم دغاری کن گئی آئی بچنا کن گئی ہویا کیا ہے جدا شمر نے